مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. ادي، جيڪڏهن الو کي پئسا نه ڏينداسين ڪهڙو آڱوٺو پٽيندو؟ هي هي، آڱوٺو به ڪونه پٽيندو. مٽ ڪر ڊاڙي. هن چيو هو ته مون کي پئسا نه مليا ته عزت جو سڱ آئون وٺندوسانء. تون انهيء الوء جو پيڇو نه ڇڏيندين ته سڌرندين ڪاڏانهن؟ بابا مان الو جو پيڇو ڪيان يا نه ڪيان تنهنجو ڇا وڃي؟ هن دور ۾ ڪنهن کي آهينون ڏيکارڻ، ڪنهن کي سڌاري جو سچ چوڻ وڏو ڏوهه آ. ان ڪري وڃ، وڃي پنهنجي قبر ڪشادي ڪر. تون ڪيڏانهن ويو هئين؟ ڪيڏانهن وري ڪيڏانهن ويو؟ گاهه ڪرڻ ويو هوس، ٻيو ڪيڏانهن ويو؟ گاهه؟ تون ڇو گاهه ڪري آئين؟ ڇو؟ مان گاهه نٿو ڪري سگهان ڇا؟ مون کي هٿ ناهن ڇا؟ هٿ ته اٿئي، پر گهر جو ٻيو ڪو ڪم ڪار ڪر نه، گاهه ته مان ڪندي آهيان نه. عيسيٰ، خالي آهن کيسا، حڪم ڪر صاحب. اڙي خالي کيسن تي ڪهڙو حڪم ڪئين؟ ۽ وڏا اڄڪلهه ٻاڙائي لڳي پئي آ. ادي لالي، ٻڌو آهي ته تنهنجو سهرو رويس عزت جي گهر صبح شام ٿو چڪر هڻي. ادي چوندا آهن نه پيريء ۾ ڪنهن کي الله خوار نه ڪري، بس ويٺو اسان کي لڄائي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.